جمع عددين نسبيين. كما تعرفنا سابقا، العمليات على الأعداد العشرية، الأعداد الطبيعية، على الكسور. اليوم سنتعرف على العمليات على الأعداد النسبية. العملية الأولى هي جمع عددين نسبيين. الدرس القادم اللي هو طرح عددين نسبيين. احنا في السنة الثانية ندرسوا فقط جمع والطرح. هيا تبع معايا. احسب معايا، عندنا ناقص 12 زائد ناقص 15، كي راهم في الإشارة؟ لهما نفس الإشارة. إذا القاعدة ماذا تقول؟ عندنا قاعدتين لهما نفس الإشارة، مختلفة في الإشارة. القاعدة تاع لهما نفس الإشارة، نجمع العددين ونحتفظ بالإشارة. شنو الإشارة؟ ناقص، نكتب ناقص. جمع 12 مع 15 يعطينا 27. ب تساوي ناقص 20 زائد 18، كي راهم في الإشارة؟ مختلفين في الإشارة. قاعدة مختلفة في الإشارة، نطرح الكبير من الصغير. 20 ناقص 18 اثنان. الإشارة اللي ندوها شكون هي؟ إشارة العدد الأبعد مسافة. شكون اللي أبعد مسافة؟ هو 20، ندو الإشارة تاعه. 21 زائد ناقص 21 شحال يعطينا؟ صفر. لماذا؟ لأنه.